السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے دوستو. آج بھائی بھاب جمپ کھندا پے تے اساں اپنے دوست نال شیئر کروں. ماشاءاللہ ماشاءاللہ اور جان ماشاءاللہ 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 ماشاءاللہ. آدھلے کھڑ ايوا ما شاء الله. ادلي وال جمب کو کتر خشمك کتر تیری مرضی اسا بھرے لے کڑو. ما شاء الله ما شاء الله. زور لا زور لا. ما شاء الله ما شاء الله. بڑھ گئی ہمت کر. ايوه ما شاء الله. بي گلواٹی کھا دس انچ دے گلواٹی کھا. میں فوٹو چکے میں گلواٹی دے اوتے کھڑا ہاں. لگو سی